کوان چیز تی وقتا ضیاع کناں۔ تو اے اویئرنس استاد ءِ ہم ذمہ داری ہے، مات پت ءِ مستریں ذمہ داری ہے کہ اے حوالہ کار کنگ بوئے۔ جی شہزاد صاحب، مئے پروڈیوسر ڈائریکٹر میر احمد ہمے جستا ہیں کہ مئے چاگرد توکا بچے شعور ءِ کمی است، بچے کہ ہر نیمگا ناوانندگی وتی جاگہ است۔ و تعلیمی ادارہ توکا آوڑیں تربیت نہ بی، پدا زر انچیں یک طبقہ توکا ما غلطیں وجہ است کہ وتی ہر کس وتی چکا ٹیبلٹ ہم دات کن، بازا دو ٹائم ورگ نہ رسی، بلے بازا ہمینچو زر رس کہ ہر چکا شریں شریں ٹیبلٹ داں۔ بلے آئی ءَ فارغ کن کہ بھئی تو منی ٹائم ءَ ویسٹ مکن، چونکہ ما اتاں چکا موبائل ءَ داں تو بچار بلے منا کار مدار، ما وت موبائل ءَ چارگاں۔ اے وڑیں روایت ہستیں۔ تو اے وڑیں ماحول ءَ چون چے کار ءِ ضرورت بیتی کہ؟ منی خیال ءَ زاہد صاحب، بنیادی گپ چاگرد ءِ ہما ادارہ ءِ گیں کہ آ چاگرد ءِ وت بنیاد ءِ لوگ ءِ۔ لوگ ءِ توکا مات، پت، فیملی ءِ مستریں مردم، سنگل فیملی یا جوائنٹ فیملی، آ آئیڈیل ایں وتی گونڈوانی۔ ہما وڑا تو ایکٹ کنے، ہما وڑا تو بیہیو کنے، ہما وڑا تئی گونڈو ترا فالو کناں۔ ڈنا بھی ہما یہ توقع داراں چہ دگہ مردماں یا وت کناں یا دگہ کچی داراں۔ اگر یکے لوٹی، اے انتہائی خطرناکیں چیزے، پورے دنیا ءِ مسئلہ ایں۔ جی۔ اگر گونڈو ءِ مرچی تو ٹیکنالوجی ءَ چی کسر داشت نہ کنے۔ ہاں۔ ہر گونڈو ءِ مرچی شش ءِ ہفت ءِ کلاس ءَ آئی ءَ را ٹیکنالوجی ءِ ضرورت۔ مطلب دور کرن نہ بی کہ ٹیکنالوجی ءِ ضرورت ہے۔ ہاں۔ اشی 21ویں، 21می کرن ءِ جاہل ہما ایں کہ آ ٹیکنالوجی ءَ چی دور ایں یا کمپیوٹر استعمال نہ زان یا I T استعمال نہ زان۔ یا آئی ءَ چہ وتر دور دارگ۔ دور دارگ۔ اے بنیادی ضرورت ہے اور اے شریں چیزے۔ لیکن گپ اش ایں کہ آئی ءِ سپرویژن کہ دو چیز بکن گونڈو ءِ۔ یکی آئی ءِ ڈیوریشن، یکی مدت، بھئی انچو ٹائم ءَ تو اے ڈیوائس استعمال کت کنے، چاہے لیپ ٹاپ ہے یا کمپیوٹر ہے، ہر چیز ہے۔ ترا اے تی ٹائم ہے اور آئی ءِ سپرویژن کہ بھئی من چے کنگاں، بچا ذمہ داری گیش باں۔ ہاں۔ ضرورت کہ گیش باں، ذمہ داری بھی گیش باں۔ یک موبائل یا گونڈو یار گون ہے، دنیا و جہان ہے گون ان ٹچ ہے۔ و پدا یوٹیوب ءَ بچار ہر وڑیں چیز است۔ ہر وڑیں یک اوپن، یک انچیں پچیں چیزے کہ لمٹ نہیں۔ گونڈو تو بزاں انچو بازار یلہ دات۔ یلہ دات۔ ٹھیک ہے، ہر کجا کسی گوں ملی، ہچ گپے جان، ہر چیز کا۔ اے سکیں خطرناکیں چیزے۔ ما ہمے سمجھاں کہ مئے گونڈو مئے لوگاں ہاں۔ بوت کنت گونڈو تئی لوگاں ہیں، بلے لوگاں نہیں۔ انو ریسنٹلی مئے ملک تہا چنچو گوستگیں ہفتگ ءِ توکا دو سے کیس بوتا، کسانیں عمر ءِ گونڈواں۔ من ایشی ءَ را براں کمکے دم چاگرد ءِ نیمگ ءَ کہ آ ہمے وڑا، ہمے وڑیں رابطہانی وجہ چی یا کہ ٹیکنالوجی غلط استعمال کنگ ءِ وجہ چی تعلقات ءِ توکا اتکگاں و پدا ہمیشی چی یک بلاہیں ٹوہیں حادثہ ہی جوڑ بوتا۔ جی۔ پرہانی خاندان ءِ واسطہ، پرہانی جندانی واسطہ، آنی زندگی ہوں ہلاس بوتا۔ اے درسیں معاملاتانی صرف یک وجہ ہے کہ گونڈو ءَ را تو یک انچیں فیسلٹی داتا کہ تو آئی ءَ را پدا بے مہار یلہ داتا اور تو ایشی ءَ را یک کسانیں چیزے سمجھگا ہے۔ یک کسانیں چیزے نہیں۔ آئی ءَ را بالکل پابند کنگی، چے چارگا ہیں، کجا رابطہ ہیں، چون رابطہ ہیں، طریقہ ہی صرف فرینڈلی ماحول یہ تو کہیں نہیں کہ یہ تو استعمال بھی کنگی۔ وتی گونڈوانی یک مات و پتی کہ اعتماد ءَ کٹی، پدا آئی ءَ را سپروائز کنگ ءِ بھی، آئی ءَ را پدا آئی ءِ سرا پانگ بوگ ءِ ضرورت نہ بی۔ گونڈو اعتماد ءَ بکٹ، گونڈو ءَ را وتی اعتماد ءَ بدے، گونڈو ءَ را تو ہر تربیتی دے، گونڈو ہما وڑ کنتے۔ مئے چاگرد ءِ توکا انو انتہائی خراب استعمال بوگا ہیں انفارمیشن ٹیکنالوجی ہے تو گوشے یا مختلف سافٹ ویئر در اتکگا ہوں، چاہے واٹس ایپ ہیں، کہ سنیپ چیٹ ہیں، سنیپ ٹیوب ہیں وغیرہ ہیں وغیرہ ہیں۔ چنچو واقعات و حادثات بوگا ہاں، فیملی پریشان بوگا، فیملی بلکہ تباہ بوگا۔ ہاں۔ اب بدنامی اور رسوائی الگ ہے۔ اور ہر کس یک الگ یک ڈیفینیشن ہی کہیں چیزے اور آئی را انچ پہ دی میڈیا توکا یلہ داں۔ جی۔ نو گونڈو ءَ را ڈیوائس گونی، یک منا بھی ڈیوائس گونی، ترا یا واجہ را اچانک کبچہ یک مردمے انچو پہ دیمے پوسٹ کتا، کس جست کنوک نہیں ایشی۔ ہاں، یک کردار والا ہیں، یک ایشی را دیگہ کس جست مکن، کرائم وتی جاگہ۔ تربیت۔ بچار سوسائٹی ہر ٹائم با لٹے سرا دارگ نبی، سوسائٹی جو بنیادی طور کہ آئی را چیزیں منظم کا، آئی دود آں، ہاں۔ آئی ویلیوز آں۔ آ سوسائٹی کہ ویلیوز شر آں، آودا قانون انچو گندگ نیا ترا۔ آودا روایت ترا وتی کار بندیں چیز با، اے شر اے، اے حراب اے۔ من گندم مئے چاگرد توکا پوریں چاگرد اجتماعی طور کنفیوز اے کہ مئے دود چی آں، مئے اخلاقیات چی آں، باز مردم ہمے سمجھی کہ آزاد خیالی ءِ مطلب و روشن خیالی ءِ مطلب ہمیش انت کہ منا ہچ کچ و توت پر مہ بی۔ اور باز مردم گوشی کہ آزاد خیالی و روشن خیالی ءِ مطلب ہمیش انت کہ منی کستیں گد کستر بہ باں۔ اے غلطیں ڈیفینیشن ءَ۔ اگاں یک انسانے آئی سوچ سائنسی، آ سائنٹیفک بوت کن، آ چاہے مہذبیں لباسے توکا بہ بی، آ چاہے سوشل میڈیا ہر چوڑا استعمال بکن، اگر یہ سوچ پازیٹیو ہے، اگر آ سائنٹیفک ہے، آ ہر چیز ہے، آ سائنسی مردم ہے۔ تو ما ہمیں ڈیفائن کتا کہ مئے کرا روشن خیالی و آزاد پسندی و ترقی پسندی دود و ربیدگانی پروشگے نام ہے۔ یہ غلطیں چیزے۔ دود بدل باں، ویلیوز بدل باں، بلے ہما کہ بدل کنگ لوٹاں، آ فیصلہ یکیں روچ موڈیفائی باں، بلے نہ کناں۔ ایشی زید بکرے نہ کن۔ آئی سوسائٹی وت کنتے۔ موڈیفیکیشن بھی مطلب شتر باں، آئی تو تبدیلی کی ضرورت ہے۔ ترا چیزی تو قبول کرے، بلے آئی ٹوٹلی زیرو نہ بھی ہو۔ نہ بھی۔ بلے ما مرچی منی ذاتی رائے ہمیش ہے کہ بست بلوچ چاگرد کہ من گندگا ہاں، منی خیالا اگاں اے چیزے سرا توجہ دیگ مہ بی، ایشرا باقاعدہ یک منصوبہ ءِ تحت اگر اے اخلاقی تربیت کنگ مہ بی، آؤکیں وہداں، کم وہداں، باز بھی نہ، منی خیال ءَ چاگرد یک باز اخلاقی طورا باز خطرناکیں اسٹیج ءَ ما آئی ءَ گندگا ہاں۔ و منا ہر ٹیم اے چیز ءِ فکر ہے، ما ایشی ءِ اظہار مرچی ہمے واسطہ کنگا۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوکاں، مئے مقصد واز و نصیحت نہیں، ہمینچو کہ مئے سرپدی ما گوشگ لوٹیں۔ پرچہ کہ یک چیزے مئے انٹیکٹ بوتا، ہوار بوتا، مئے چاگرد توکا آ سوشل میڈیا، انٹرنیٹ ہیں کہ آ ہر کسی کرا استیں، ماتا گوں، پتا گوں، پیرکا گوں، گونڈیں چکا گوں، لوگ ہر مردم تک لازم یک ٹیبلیٹ یا موبائل دروشم است۔ او پدا آئی توکا لمیٹیشن نہیں۔ یوٹیوب ہر وڑیں مواد است، تو آئی نہ دارگے ہست، تو چار، ہرچی تو چار تو کنے۔ مئے بازیں زانتکار آنی وتی خیال ہے، ما اتفاق کنا نہ کنا، آئی دگہ ایک بحث ہی۔ آئی گوشن کہ بھی حرابی توکا پدا ایک شری کہتے ہیں، ہمچو کہ چیز غلط استعمال بھی، بلے یا وقت اخلاقیات کہ منی گپ مقصد ہے کہ بازیں نقصان پد آئی اگر شری یاد بھی گڑا ای تکلیف دیا۔ اگر شروعات مردم بگیرتے گوں، یا وتی وقت زیادی بچاری، یا استعمال حوالہ بچاری، لازم عمر کے وقت رو، سال کے گزن، پدا رند سوچا، بازیں غلطی پد، تو ای جوانیں چیزے نے اگر شروعات گرگ بھی۔ وجہ ہمیں سوال ہیں کہ بازیں میں، ما یہ حوالہ بازیں پروگرام کتا، یک طبقہ گوشی کہ ایشی کارمرزی کہ ہمچو بھی، گڑا آ شعور مردم توکا اسٹوڈنٹ، چکے کا کہ بھی بدیں تو آئی بازیں چیزی وت کنٹرول بوتگ۔ بلے منی خیالا آئی بازیں نقصانی پد بھی، بلے شتر ہمیشہ کہ شروعات اے تربیت و اے کنٹرول و اے چار و تپاس بھی کہ بازیں نقصان چہ بچگ خاطر۔ انچو کہ شہزادہ کو انو واقعی بازیں جنگ بوتگاں، ونڈو جنگ بوتگاں، ٹک ٹاک سرا کہ شاں ویڈیو شیئر کتا، کسی ذات بابتا، کسی مردم بابتا، تو سرپدی منتل گیشتر امپورٹنٹ۔ جی وجہ۔ اے باز اہمیں چیز ہیں کہ ما اگر اے انتظار بنندیں، انچو کہ تو وت گوشت کہ بھئی اے وت معاشرہ توکا وت ایشی استعمال نتیجہ ہا مختلف ہیں، انگو آنگو مردم سٹ و کپ کنا، پدا ایشی بعد پدا وت شرما۔ اے بہرحال، اے یک تمنا ہے بوت کن، یک خواہش ہے بوت کن، لیکن مزن خرابی بعد کہ است، بعد از خرابی بسیار کہ گوشن نا، آئی بعد گڑا اے ہو سکتا ہے کہ کسی سرپد بھی بھی۔ یعنی، با سرپد نہ بھی۔ با سرپد نہ با، آ کہ نہ بھی، گڑا آئی واسطہ آئی داروک کس نہ بھی۔ اگرچہ من گوشاں کہ اے فطرت ہے، یک نیچر ہے، یک رنگ ہے میں معاشرہ توکا میں چاگردا کہ ہر یک ویو کہ کہے نا، آئی یک اینٹی ویو موجود بھی معاشرے توکا۔ یعنی ہنو ہو، اے ٹیکنالوجی آتکا چہ یورپ، چہ امریکہ، چہ میں ملکا نا۔ امریکہ توکا ہنو ہو ہنچے کاؤنٹیز موجود ہیں، ہنچے اسٹیٹ موجود ہیں کہ آ ٹیکنالوجی لیس ہیں بالکل۔ ہچ قسم ٹیکنالوجی استعمال نہ کنا۔ یعنی پورے پورے اسٹیٹ ہیں، پورے شہر ہیں، آ وجہ حتیٰ کہ آ خوراک آ ہو، اے کیمیکل او اے قسم پیسٹیسائیڈز او اے قسم دوا اے سرا استعمال نہ کنا، آرگینک خوراک استعمال کنا۔ اور اے ہمیں حتیٰ کہ لباس آ نا، ہمیں دستی اندازی ہے کہ خود کس نے آ چہ بنائنگ بوتا، آ استعمال کنگا ہاں۔ اے موبائل و ٹیلی ویژن و حتیٰ کہ الیکٹریسٹی ہوں ایشانی شہرانی توکا نیستیں۔ آیاں عجیب غریب ہے، شما نیٹ ءَ ایشرا چے بکنے، سرچ بکنے، جی۔ شما وت حیران بے کہ امریکہ وڑے دنیا ءِ اعلیٰ ترین ٹیکنالوجی چے واسطہ نہ کرنتے؟ بس یک مزاج ہے نا، ما ہنچو گوشگ ءَ کہ نیچر ءِ توکا ہمیشہ ایک اینٹی ویو موجود بی۔ ہاں۔ لیکن اے علاج نہ نا۔ ہاں۔ ما اگر بگوشیں کہ بھئی بس اے مردم کہ ہستی وت ایشانی مانے تی گپا متا اے گوشاں کہ بھئی آ چیزے بوگ خراب نہ ایں۔ ہاں، بوگ خراب کار نہ ایں۔ مر رہو۔ پر آئی پلس پوائنٹ تو باز ہاں۔ میں مقصد اے نہیں کہ ٹیکنالوجی تو مارا اے بلیسنگ نہیں، مارا اے لوٹی کہ ما اے ایشی مثبتیں و ایشی باز جوانیں ایشی گونڈی مثال میں تر دیا۔ پیش زمانہ کہ ترا ایک مردم یا کلوہی دیگی بوتا۔ ہاں، بالکل۔ تو یک شتگے ہمائی میتگا حال داتا کہ اے میسج۔ مرچی تو ہمیں سیکنڈ توکا نہ، من ایشی وتی تجربہ من ترا گوشاں کہ من لہتے اسٹڈیز توکا ما برے آ ٹائم با کہ موبائل منی کرا نہ بوتا یا لیپ ٹاپ ہاں من استعمال نہ کو، اگرچہ موجود بوتگاں، لیکن نوک نوک اتکگتا۔ ما لائبریری ءَ شتوں وجہ یک یک ریفرنس واسطہ برے برے تو باور پکاں کہ منی پورے روچ لگتا، پورے روچ۔ و من آرا وقت ضیاع نہ سمجھتا، پرچہ کہ علم شوق آ، مردم اشرا وقت ضیاع نہ سمجھی۔ اشی نتیجہ تو صدانی کتاب کہ استیں آ یک دمانہ تو چست کنے، ایر کنے، چارے، اشرا پٹے۔ ایشی باوجود ترا محسوس نہ بی کہ تو وتی بل وقت دل سیاہ زیادہ بوتا۔ منا پدا یک سنگتی ءَ منا گوشت کہ بھئی تو اکا وقت کہ تو دا ضائع کری، یک چیز اتکا، آئی نام گپت، عربی ءِ توکا ہے، تو لائبریری بزاں تو ہنچو بگو کہ لائبریری ءَ من گوشت کہ ہنچو لائبریری اتکا کہ آ ہمیں موبائل ءِ توکا وہ کار نہ ہو، آئی توکا وہ کار کن، موبائل آ ٹائم با اکا ایڈوانس نہ بوتگا۔ ہمیں البتہ آئی منا گو کہ ہمیں تئی کمپیوٹر ءِ توکا آتکنا۔ کہ لوگا کمپیوٹر بی، آئی توکا آتکا لائبریری، آئی توکا 20,000 کتاب ہاں۔ ما حیران بوتاں، من گو آ کتاب گڑا چون وانگ باں؟ گوشی نا، بالکل پورا کتاب کہ ہستے تئی دیما کے، اور ما ہمیں چیزا کاراں تئی کمپیوٹرا من اشرا مان کناں۔ دومی روچ وجہ آ مہربانی کو آت منی لوگا نشت تو ہمیں وتی ماسٹر ڈیوائس آورتگا، چمودا اشی منی کمپیوٹر ہارڈ ڈسک توکا اے منتقل کو۔ تو یقین پکا کہ منی حیرت و مسرت و فرحت ہچ بازیں آسودگی بوت۔ اکا آسودگی بوت کہ من وتی ٹیبل سرا دنیا ءِ کتاباں پٹ و پول کت کنا و آئی حوالہ در گپت کنا و من حیران بوتا کہ یار واقعی من یک یک پورے روچ یک حوالے واسطہ ادا و تماشے کہ بس انچو لنکو کیر پکا تئی دیما کستے آ سجے حوالہ کستے آ دیما کایا۔ تو اے قسم فوائد نا، اے گونڈوانا چہ بنا سکھارینگ لوٹ۔ ہنچو کہ واجہ گوشت نا کہ لوگ بنیادی میں یونٹ ہے۔ اگر آ یونٹ ہے تو اشی استعمال متعلقہ اولی ہما ہنچو کہ تو آرا پچ گرا کنگے و دست شودگے و دپ شودگے تو اشرا تعلیم دیے نا۔ ہمیں وڑا ایشی متعلقہ و تعلیم دیگ لوٹی کہ بھئی شما چہ ایشیا اے اے جوانے کار شما کت کنے۔ نو گڑا ایشانی ذہن آ دومی نیمگا نہ رو۔ باز جوان۔ جی شرپ دارا، ہمیں وڑا ما بے سترانا ہیں، سائنس ایجادات یا ٹیکنالوجی و ایک نعمت ہے قدرت نیمگا، یا ما سائنسدانان نیمگا کہ منتا کہ آہانی کوششا چی، آہانی ریسرچا چی، تو بازیں چیزی آسودگی بوتا۔ بلے آئی ءَ ما شریاں ما پراموش کت نہ کنیں۔ مطلب ہمینچو شری زیادہ کہ ما چے بوشیں۔ بلے لہتیں انچیں افیکٹس ہستاں، اے بنیادا کہ نابالغیں چکانی خاطرا یا بے شعوریں چکانی خاطرا کہ آئیں آ شعور و آ زانت نیستیں۔ پرچہ کہ نوجوان کسانی ءَ جذباتی ہیں، آئی ءِ اسپرٹ زیادہ ہیں، تو آ اے ٹیم ءَ کہ چیزے آئی رسی، تو آ کارچی برسی، وترا جاں یا دومی ءَ جاں۔ تو لازم ٹیکنالوجی ءَ غلط اوں کارمرز کت کن۔ آئی ءِ تربیت، مئے مقصد ہمیش کہ تربیت، آئی ءِ شر و بدیں نیمگ ءَ فرق کنگ و آئی ءِ جوانیں ویب سائٹ و چیزانی بارہ ءَ سرپدی دیگ، اے مرچیگیں معاشرہ ءِ توکا سک المی ایں۔ پرچہ کہ بازیں نوجوانے وتی جسٹ انٹرٹینمنٹ ءَ گوشے یا وتی وشی و شادکامی ءَ کارمرز کن، بلے دگہ مقصدی چیزاں کارمرز نہ کن۔ تو اے بابت ءَ الم ءَ جڑی۔ جی، شاہ صاحب، اے مستریں ذمہ داری من کلم ریاست ءِ بھی یا سرکار ءِ بھی کہ اے وڑیں قانون سازی بکن، سائبر کرائم بھی یا یوٹیوب ءِ سرا کنٹرول و اے سسٹم بھی بنیادی ذمہ دار ہما بھی کہ تعلیمی درسگاہانی توکا انچیں استاد و انچیں اویئرنیس سیشن و پروگرام بہ بن، بلے اے وڑیں صورتحال نہیں۔ نو لازم مئے چاگرد ءِ توکا، کمیونٹی توکا ہر کار وت کنگی، تو لازم اے ہوں وتارا کنگی۔ اے تو ہما این جی اوز بوت کناں یا آرگنائزیشن بوت کناں علمی، تو ہمانی مستریں ذمہ داری بوت کناں کہ وتی چاگرد توکا اے وڑیں اویئرنیس بدیاں۔ جی۔ بچار زاہد صاحب، گپ ایش انت کہ اگاں ما یک فیصلہ ای کیں بحیثیت انسان کہ منا یک کارے کنگی۔ جی۔ ما فیصلہ کہ کنی، منی جسم ءِ درسیں اعضا کہ استیں منا منی مقصد ءِ توکا سپورٹ کناں۔ ہاں۔ نوں منی پرفارمنس شر بی۔ ہاں۔ منی ذہن شر کار بکاں، منی دست، منی پاد، منی چم، منی گوش۔ چاگرد بھی ہمے ڈول ایں۔ ہاں۔ اگاں چاگرد توکا اے اجتماعی شعور موجود ایں کہ ما بدل بہ باں، ما شر بہ باں، گڑا آئی ءِ درسیں آرگن کہ ہرچی استاں، آ درساں وتی ذمہ داری، وتی جاب ڈسکرپشن ءِ مطابق پورا کنگی ایں۔ جی۔ دست ءَ دست ءِ کار، پاد ءَ پاد ءِ کار۔ جی۔ ما بحیثیت استاد اگاں گپ بجنیں، منی دیر ایں، اے کوشش ایں، اے جہد ایں، ذاتی طور ءَ، جی۔ ذاتی دلچسپی ءِ بنیاد ءَ منی کار بھی ہمیش ایں کہ ما چارتا کہ مئے چاگرد ءِ توکا اے باز کمی موجود ایں کہ ما چونکہ ساری ءَ گوشت کہ بازیں بنیادی چیزانی تعارف یا تعریف ءَ را، معنی و مفہوم ءَ را غلط سمجھتا اور ما غلطیں راہ ءَ راہ کپتگیں۔ ہاں۔ اور اخلاقی طور ءَ چاگردی اور مئے اقدار، مئے جو سوسائٹی ءِ آدگہ ریکوائرمنٹ ءَ ما باز ڈسٹرب بوگ ءَ۔ ہاں۔ منی ہر ٹائم کوشش بوتا کہ ما وتی ادارہ ءِ توکا، ادارہ چہ ڈن، کجام بھی جاگہ منا یک پلیٹ فارم رسی، انچو کہ مرچی من رستا، من ریڈیو ہم برے برے موقع رسی، من وتی کوشش کناں کہ یک سماجی ذمہ داری ءِ احساس کہ استیں پیداک بہ بی اور اے غلطیں جو تاثرات آں کہ مسکنسپشنز آں مردمانی ذہن ءِ توکا آں، ترقی ءَ گوں لے کر کے، چونکہ من گوشت کہ انلائٹنڈ ماڈریشن و فلان غلطیں ڈیفینیشن آنی، پمیشا غلط نیم گوشت کہ ما کوشش ہمے کنگا ہاں کہ کجام بھی یک فورم ءَ خاص طور پر نوجوانانی، ہاں۔ کہ پرچہ نوجوان کہ استیں بنیاد ایں۔ ہاں۔ نوجوانانی انچیں ذہنی تربیت بہ بی کہ آہانی بازیں غلط فہمی دور بیاہاں اور یکے را اگاں موقع رسی آ ہمینگی وترا شریں راہ بیاری۔ آئی وجہ اش ایں کہ ما بازیں انچیں مردمے گنداں، گونڈوے، نوجوانے کہ آ گائیڈنس ءِ نہ رسگ ءِ وجہ چہ کہ شر چی، حراب چی، آئی ءَ را کنونس نہ کتا، دھمکی مدے کس ءَ را، یک مردمے کہ اے چیز ءَ چوش بکن، گن پوائنٹ سر نہ۔ کنونس کس ءَ را نہ کتا کہ اے شمار کجام نیمگا روگا ہے اور شمار چی کنگی۔ ہمیں سوشل میڈیا ءَ ما مثال بدیاں یا کجام بھی جاگہ مثال بدیاں، ما چاریں، گائیڈنس ءِ کمی، ایون زاہد صاحب، لوگ ءِ توکا بھی گونڈو ءَ را گائیڈنس نہ رسگا ہیں۔ باز جاگہ ما محسوس کنیں، وتی منا وانندہ مات پتاں، تو آ اے چیزا را غلط سمجھگا ہاں۔ ہاں۔ فرض کن یک گپے، ما یوٹیوب پچ کنیں، ہزار نفسیات دان گپاں ہیں۔ بلے آئی من گوشت گونڈو ءَ را چش بکن، کشی گونڈو ءَ را چش بکن، کشی گونڈو ءَ را چش بکن، تو نزانے کجام یہ گپ صحیح ہے اور ہر یک گپ دومی چی چرپتر ہے۔ بازیں پیرنٹس آنی ذہن ءِ توکا یہ گپ بنتا کہ بھئی چک کہ استیں آئی ءَ را یلہ دے۔ یک چکرے من یکے انچو ذاتی طور ءَ ملاقات بو، گڑا من چرے انچو ما جست کن، آئی مائنڈ ءَ ذہن ءَ گپ ہمیشہ کہ ہمینچو گیشتر فریڈم، ہمینچو گیشتر کانفیڈنس۔ ہاں۔ ما حیران بوتاں، خیر، اپنے کو، لیکن یہ غلطیں کنسپٹ ہے۔ ہاں۔ کہ تو یہ چیز یار، ہر چیز کہ استیں آ یک ڈسپلین ءِ توکا جلوہ دا۔ ہاں۔ ہر چیز یک ڈسپلین ءِ توکا گرو کا۔ ہاں۔ درچکے ہم تو کشے، آئی ءَ را برے تو پھل کنے، ادا اودا پسے چی بچارے، جانورے چی، گونڈوے چی، نون تو چارے کہ ایشی ترا گپتگ گوں، نون تو پھل لوڑے نے۔ ہاں۔ نون تو چارے کہ وتی پادانی سرا اوشتاتا۔ انسان ہمے ڈول ہیں۔ انسان ءَ را جب تک کہ تو گرودار مکنے، آ بلکہ ردی، تو اولا شما گپات ہے، کہ چیز وہ کیا ہاں؟ ہاں۔ اور وہ بھی سیلاب بھی کاری، درچک بھی رودی نہیں۔ ہاں۔ بلے اگر تو وتی سوچ ءَ استعمال بکنے تو آئی ءَ را گیشتر وتی فائدہ واسطہ استعمال کت کنے۔ گونڈیں چک یا نوجوان یا سماج ءَ کجام بھی مردمے تربیت ءَ کنے، آئی ءَ گرودار کنگ لوٹی، آئی ءَ پلاننگ لوٹی، منصوبہ بندی لوٹی، باقاعدہ یک شعوری کوششے لوٹی۔ میں ہر وقت کوشش ہمیشیں کہ اے پرچہ منی ذاتی طور ءَ میں اے گپ ءَ کنونس آں کہ یک چاگرد اگر اخلاقی طور ءَ کمزور بہ بی، یقیناً، یقیناً آئی ءَ را سائنسی ترقی تہنا کہ استیں، آ دیراں تک آئی ءَ را زندگ کت نہ کن۔ بس جان۔ اہمیں نقطہ دیما۔ جی مولانا صاحب، گڈسرا مختصر لس مردم ءَ ہمے سرحال ءِ بابت ءَ چے دزبندی کنے تو؟ بس وجہ ہمیش انت کہ اے سائنسی ایجادات و ایشانی راہ پچ انت۔ ہاں۔ اے بند نہ باں، اے دیمترا چیشی ءَ جدید ترین سائنسی ایجادات کہ استیں آ کایاں۔ ہاں۔ بایدے کہ ما وتی عقل ءَ کار بگریں، ہاں۔ کہ مئے چاگرد ءِ واسطہ کجا چیز، مئے اخلاق، مئے حیا، مئے ناموس، مئے غیرت و مئے دود، مئے روایات، ایشی توکا آرا اجازت دیاں، ہما چیزاں بایدے ما دیما ببریں۔ ہاں۔ اے دیگر چیزاں چہ ما وترا پرہیز شیخ صاحب، تئی دزبندی گوں لس من ہمے یکیں گپے مولانا صاحب انچو کہ گوشگا ہا کہ اے دنیا انسان ءِ واسطہ بنتا۔ ہاں۔ انسان ایشی را تسخیر بکن، انسان ایشی را فتح بکن، انسان ایشی را وتی بہتری ءِ واسطہ کارمرز بکن۔ بلے اے ڈیپینڈ کن اے گپ ءِ سرا کہ انسان ءَ وتی زندگی ءِ اے دنیا ءِ توکا آہگ ءِ مقصد معلوم ہے۔ اگر آئی ءَ را معلوم ہے، گڑا آئی ءَ را دنیا ءِ درستیں چیزانی ادا موجودگی مقصد معلوم بی۔ جی۔ اے بنیادی شعور ہے، اور اے شعور اگر یکے حاصل بکن، منی خیال ءَ آ زان کہ دنیا ءِ اے جو ریسورسز آں، وسائل آں، اے کجام مقصد ءِ واسطہ اللہ تعالیٰ اے دنیا ءِ توکا منی واسطہ پیدا کتگ۔ باز جوان۔ مولانا صاحب، تئی لک منت کہ تو اتکے مئے مجلس زیبدار کو، شہزاد احمد تئی باز باز مہربانی واجہ، باز مہربانی تو دعوت جی، شرپداریں اشکنوک و چاروکاں، مئے مقصد گپ ہمیشہ کہ ما بیسے کتگا وت موتا کہ بھی مرچی سائنس، ٹیکنالوجی، ڈیجیٹل دور چچو اہم ہے، اہمیت ہے، ما نگوشیں کہ اہمیت نیست ہیں یا ارزش نیست ہیں، ارزش سک باز ہیں۔ تو ارزشت باز ہیں، بلے ہما کہ مئے سائیڈ افیکٹ استاں یا ہما منفی بہر استاں، آہاں چہ مردم بے بہر ریزی وتارا یا وتی چکاں۔ تو لازم اگاں ما گوشیں کہ ہر چیز ءَ چہ گیشاں چہ گیش فائدہ چست بکنیں، تو ما گوشیں کہ بلیسنگ، اے سائنسی ایجادات، اے انسان ءِ واسطہ 100 درصد بہ بی۔ تو اے یک عقلے، یک عقلی منطقے کہ اے بابت ءَ الما مارا فکر کنگی۔ تو آئی ءِ سائیڈ افیکٹ، نقصان وتی جاگہ ہم سک باز آں، کم و کم، بلے آہاں آئی ءِ اثرات سک باز آں، تو آہاں چہ ما وتارا چون دور بداریں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچی مراگش ءِ سوجکار میر احمد کاکڑ، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔